تيار کڻو پنهنجا هيڊ فون ۽ هلون ٿا هڪ چوتي وٽ. حسد ته ڪونه ٿا ته هن کي روسٽ ڪيون. ٽڪ ٽاڪ مان جيڪي گهڻن کي ڪيڙو وڌي ويو آهي نه اهو توهان کي مان ڏيکاريان. مان توهان کي ڏيکاريان ته اهڙا چوتياپا به ڪندا آهن هي. هلو هلي چوتياپو ڏسون. ماء پيء خوش ته اسان جو ڇوڪرو وڏو ٿي اسان جي هڏ ڏوکي ڪندو ۽ اسان جي ڪراڙپ ۾ سهارو ٿيندو ۽ ڇوڪري کي وڏو ڪيڙو آهي جيڪو ٽڪ ٽاڪر ٿو ٿئي. معنيٰ هنن کي هنن سان محبت آ؟ نه محبت نه آهي. يا هي فين آهن؟ نه فين نه آهن. هنن کي مشهور ٿيڻ جو ڪيڙو هوندو آ. ٻڏي مرو اهڙي مشهوري کان جنهن ۾ غيرت نه عزت هجي. توهان جي پرپٺ ماڻهو توهان کي چتون چون. هي بابا ٻيا ئي ڦهلائيندا ۽ نئين نسل کي هنن چتون ڪري ڇڏيو آ. هي مڙندا ڪڏهن به ڪونهن. هنن جو جيڪو ڪيڙو هوندو آ نه اهو مشهوري جي لاء مٿي چڙهندو ٿو اچي. اڙي ٿڪ وڃي ڌنڌي ڌاڙي جي ڪر. ائين ڇوڪري جي تصوير کڻي گهٽي ۾ ٿڪون جهلڻ سان گهر ڪونه هلندئي. مشهور ٿيڻو آهي هن کي. ڳوهي مران پوء لائي ته اهو مشهور ٿيندي نه.